پھٹے منہ مارا چا۔ اے بابے نوں کجھ نہیں کہ۔ بابا جی، کیا ہے، کیا ہے بابے کوں؟ دعا منگ، کوئی بابے دا گراہک آئے۔ میں تاں آندے پن۔ سبحان اللہ، الحمدللہ۔ بابا، کتنی ݙتی اندازہ کہنی تو؟ ہک مہینہ۔ اوئے، اوئے، بھڄو، ہک مہینہ تیں تیں دھوایا ہی کہیں نہ مانگیا۔ یار، میکوں تنخواہ تھوڑی ݙیندا ٻیٹھیں، اے کوئی 1000 روپے کوئی، ہاں؟ ٹھیک ہے، 1000 روپے۔ او یار، آرام کر، میں ݙرا نہ میکوں، مطلب میں گیلے ویکھ۔ اوئے بابا۔ ݙس، ݙس میرا ٻچہ، ݙس۔ ہک بندے دے خود چار منہ ہن۔ اچھا۔ او بابے کنے ڳئے، اوندا ایجھا دماغ پھٹے، بابے دی کھوپڑی بھن سٹی۔ ہاں۔ دھیان کرو، تہاکوں کوئی نہ ایسا بندہ مل ونڄے، تہاݙی تاں خود منہ ہی کڈھ۔ اوئے، اوئے، بابے دے اتنی کمال ہے، ݙس نہیں سڳدا توں۔ اوئے، دعا منگ، کوئی بابے دا گراہک آوے۔ ہاں۔ میں تاں آویں، میں تاں اوکوں پہلے چاٹا مار۔ رقم میں مکاوݨی ہے۔ دعا منگ۔ او یار، کوئی آندا مڑ نہیں پیا، او آسی کیڑھے ویلے؟ آ ویسی، آ ویسی، بابے کوں پتہ ہے آندا پئے رستے اچ۔ رستے تے کی پتہ لڳ ڳئے؟ توں میں کیا حال ہے بابا، ٹھیک ہے؟ اوئے، السلام۔ او کرونا ہے، اوئے، پرے، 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 ولا، ولا، ولا۔ کیا تھی ڳئے؟ کجھ نہیں بابا، اچھا۔ اتنا پرے دیو۔ اے سینیٹائزر لو۔ او بابا، او تیری لا کے تے کرونا نہیں۔ بھئی، کیا مسئلہ؟ بابا، اے کوئی تھیا میرا کرونا وائرس، اے تھیا ہی کوئی۔ وہ جا ہی کیا نہیں، اچھا، اتنا ہی باہر۔ اچھا، باہر آ۔ توں آہدا پئی مرید بندہ میرا، باہر نہ کوئی ڳالھ نہیں۔ ہپ، بابا، ہپ۔ بابا، میݙی تاں ہے تھی ڳئی گاݙی گم۔ تے میں کیا کراں؟ بابا، ایندی گاݙی گم تھی ڳئی۔ مل ویسی، مل ویسی، ٹینشن نہیں۔ کیونکہ بوڑھا ہے، بوڑھا۔ بوڑھا ہے۔ اچھا، ہݨ ایندا کیا کوئی ڳالھ نہیں میرا پتر، کوئی ڳالھ نہیں۔ رقم چنڳی ݙیسیں، گاݙی مل ویسی۔ ہاں؟ اوئے، چپ، چپ۔ میݙے 25 لکھ۔ اوئے، نکل اوئے۔ اوئے، ایک بار تیکوں بھیجا کیا ہے ادھر؟ اوئے، کوئی تاں سما اوئے۔ اوئے بابا۔ ہاں۔ او توں منحوس بندہ، ایہو گاہک 25 لکھ جیندے کنے ہے۔ او توں وی تے گھر نہ سݙوا کے نہ، اے تاں ہالے اینے جھوپڑے جاوݨا ہی نہیں۔ بابا، بابے نوں کوڑ ماردیں، لٹا اینوں تلے۔ لٹا اے تے۔ اوئے، اوئے، بابا، سچ ݙسا، کتنی رقم ہے؟ بابا، توں کیا ہے؟ اوئے۔ توں میرے کو طریق تے نہیں یار، بابا، یار، وہ تویز تے۔ ہاں۔ بس۔ اے بابے نوں تے ٹھیک ہے۔ بابا دمال گندا کھیݙدے۔ بابا۔ بابا کجھ کرے۔ بابا تیرا نک ایویں جیویں ݙاتری دی نوڑ نہیں ہوندی۔ اللہ نے بݨایا، اللہ نے۔ تیں نہیں بݨایا۔ چپ۔ چل تویز دے، تویز دے۔ بل کتنا ہے بل؟ شور نہ مچاوے، نہ سمجھاوے۔ بابا منگے سائیں قبلہ۔ نہیں، نہیں یار، اے اے کوڑ ماردا ہے، بابے نوں پتہ ہے۔ زیادہ سے زیادہ 2000 ایندی جیب وچ ہے۔ میری جیب وچ چیک ہے، چیک۔ زیادہ کجھ ہے ہی کیا نا۔ دیکھ، ہتھ نہ لا، ہتھ نہ لا۔ تھیا کیا ہے؟ پچھ ہی مطلب ہے کیا؟ تو جو آیا ہوتی تو کیا مسئلہ ہے؟ میں کوڑا، میں گݙی میری گم تھی، میں او گھنݨ آیا۔ اچھا، گݙی تے گم تھی ڳئی؟ ہاں۔ کوئی مسئلہ نہیں، بابے دی پوری دعا قبول، اڄ تک اے دعا میرے مطلب قبول تھی، مطلب تھی ہے قبول۔ اڄ تک اے یعنی ایکوں عوام چاہ ویندی، بڑی خدمت کرنے، ہک ݙیہاڑ دا ایویں ہار پا دے، کیدا کھلیا مطلب پیسے۔ کیا تھی ڳیا؟ اوئے نہ رو یار، توں 5000 ݙے، پیسے ݙے، اپݨی تلی تے رکھے نے تو کجھ نہ ݙے، حساب کرو مطلب۔ چپ کر تے ٻہہ۔ چلو نا۔ اچھا۔ چوکھی رقم ݙیسی، پچھ میرا مرید، پچھ۔ چوکھی رقم ݙیسی تہاݙے کنے۔ چل ویسی، ݙے، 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 پیسے، پیسے، پیسے ݙے۔ میری گاݙی دی چابی ݙیو۔ او گݙی دی چابی۔ گݙاں دی، گݙی دی، میکوں تاں گݙاں ݙیندی ہے۔ یار، گݙی دی بھائی یار۔ گݙی دی؟ ٻوڑݨ دی وی تھی ڳیا۔ ول ول حساب کریندا، میں گݙا منگائی ٻیٹھا۔ تیکوں کیوں گھٹیندا ٻیٹھا؟ ایکوں کیوں گھٹیندا ٻیٹھا سئیں میں؟ اے کیوں گھٹیندا ٻیٹھا؟ ہاں؟ میں بھل میکوں گھٹ، میں کتے ڄاݨ نہیں۔ کھٹمل دی بو آندی پئی بہت۔ پرے، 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 پرے تھی وا۔ میرا روح تاں کہندے میں تہاݙے کول کھلا لاݨا شروع کر ݙتا۔ پیسے ݙے، پیسے ݙے۔ ہتھ کر ٻچہ، ہتھ کر۔ پیسہ لے سے گھن۔ او چابی آ ڳئی۔ ماری کیوں نہ گݙی چلے؟ نہیں، او تلے نہیں ونڄݨا، پہلے پیسے ݙے۔ پیسے ݙے، پیسے۔ ایویں ایویں شیویں کہیں نہیں، میں تے آہدا پیا، میرے بابے دے پیسے ݙے، میرے کوں ݙیہاڑی کیڑھا ملسی؟ چوکھے پیسے۔ بھائی، تے 5000 روپیہ۔ 5000 روپیہ؟ ہاں۔ میں ہݨے چیک کر ݙے۔ بھائی، چیک دی ڳالھ، نقد، نقد پیسے، نقد۔ او بابا، توں کیا کرے گا؟ اے بابے نوں ہتھ لینا ہے۔ اے ویندا پئے، نہ، پیسہ دے کھڑ کے کاپی دے چیک، سارے کنوں دے چیک۔ پیسے۔ اوئے بابے نوں کجھ ہو ڳیا نا۔ نہیں، نہیں، توں پیسے، پیسے۔ ہن تاں صحیح، توں چک مارا تے لڳدا پئے۔ میں اتھاں کھڑدا، متاں توں میری کاپی کھس ڳیا۔ او کاپی نہیں کھسدی یار، ݙے۔ توں پوری کھس ڳئی، میں اتھاں بابا، او توں چابی گھن۔ اے، پیسے کڈھ۔ ݙینا پئے، ݙینا پئے۔ ہتھ چھوڑے سو نا۔ جیب وچ ہتھ ماری نہیں۔ جیب وچ ہتھ نہ مار، پیسے پورے ݙے۔ بابے نے اتنی محنت کیتی ہے۔ اے چوند کمال دی، وہی اے پیسے۔ اے میری طرفوں چا نہیں۔ ایندے وچ تیں نہیں آوݨا، موبائل کڈھ ایندا، موبائل۔ پیسے چیک کر، جعلی تاں نہیں۔